داۋامى لېكسىيەنىڭ ۋەتەندىشى. بۈگۈن چىسلاغ 2022-يىل 10-ئاينىڭ 2-كۈنى. ئەمدى بۇ بىر يېڭى تەكلىپ ئىكەن، خەلقئارا جەمئىيەت ئوتتۇرىغا چىققان تەكلىپ ئىكەن، ۋەتەنداش نېمە دەيدۇ دەڭە؟ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى بىلەن ئالاقىسى بولمايدىغان بىر خەلقئارا تەشكىلات ئوتتۇرىغا چىقايلى دەپلا قالدى. ماۋزۇلۇق خەۋەر 10-ئاينىڭ 2-كۈنى ئامېرىكىدا نەشر قىلىنىدىغان تېخىمۇ ھەقىقىي ۋە سۈزۈك دۇنيا تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. كالىفورنىيەلىك ئادۋوكات، ئالىم جېيمىس ئەس فەي، جېيمىس ئەس فەي ۋە ھازىر بېلگىيەدە تۇرۇشلۇق مەسلىھەتچى، گوللاندىيە ئۇنىۋېرسىتېتى خەلقئارا مۇناسىۋەتلەر دوكتورى ۋېرنېس ئەس فەي قاتارلىق ئالىملار يازغان ماقالىسىدە مۇنداق كۆرسەتتى: دۇنيا يېڭى سوغۇق مۇناسىۋەتلەر ئۇرۇشى دەۋرىگە كىرىپ كەلدى. رۇسىيە بىلەن جۇڭگو چەكلىمىگە ئۇچرىمايدىغان دوستلۇق مۇناسىۋىتى ئورناتتى. سوغۇق مۇناسىۋەتلەر، رۇسىيە جۇڭگو دوستلۇقى بىر-بىر گەۋدە بولۇپ كېلىۋاتىدۇ. رۇسىيە بىلەن جۇڭگو ئورناتتى. غەرب دۇنياسى دەل ھازىر كېڭەيتىپ قۇرۇلۇۋاتقان ناتو. ناتو دېگەندە ئۆتكەندە فىنلاندىيە، شىۋېتسىيەنىڭ كىرىدىغانلىقىنى پىرېزىدېنت جو بايدېن ئىمزا قويۇپ، ئۇ قانۇن لايىھەگە، شۇ قانۇنغا ياكى شۇ دېكرېتقا ئىمزا قويۇپ تەستىقلىدى دەيلى. تۈنۈگۈنلەتىن ھازىر ئۇكرائىنا ناھايىتى جىددىيلىك بىلەن ئۇكرائىنا ناتوغا ئەزا بولۇپ كىرىش توغرىسىدا ئىلتىماس يازدى. بۇنىڭغا دەرھال ئامېرىكا قوشما شتاتلىرى ئىنكاس قايتۇرۇپ ماقۇل دېدى. ھازىر، دېمەك، بۇنىڭدا مۇشۇ ئۇرۇش، بىر يىللىق ئۇرۇش، بىر يىل بولمىدىغان ئۇرۇشقا، مۇشۇ ئۇرۇش، ئۇكرائىنا ئۇرۇش جەريانىدا ئىككى دۆلەت، ئاۋۋىلى شىۋېتسىيە، فىنلاندىيە، ئەمدى بۈگۈن شۇ ئۇرۇش، ۋەتەن ئۇرۇشى قىلىۋاتقان ئۇكرائىنا، بىز ناتوغا كىرىمىز دېدى. دېمەك، بىر يىل ئىچىدە ئۈچ دۆلەت ناتوغا نامزات، ناتوغا كىرىشكە ئىلتىماس ياكى ناتوغا كىرىش تەستىقلاندى دېگەن گەپ. ئورنىتىشقا قوشۇلدى. غەرب دۇنياسى دەل ھازىر كېڭەيتىپ قۇرۇۋاتقان ناتو، بەش كۆزلۈكلەر ئىتتىپاقى ھەمدە ئامېرىكا مەركەز قىلغان ياپونىيە، كورېيە، تەيۋەن، سىنگاپور، ھىندىستان، ئاۋسترالىيە قاتارلىق دۆلەتلەرنىڭ ھەربىي، ئىقتىسادىي ئىتتىپاقى ئاللىقاچان قۇرۇلۇپ بولدى. بىز يازدىن بېرى سىلەرگە 3-ئايدىن، 5-ئايدىن باشلاپ مۇشۇنى سۆزلەپ كەلدۇق، ۋەتەنداشلار. يېقىندىن بېرىكى يىللاردا بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى كونىراپ كەتتى، بىر. ئۈنۈمسىز بولۇپ كەتتى، ئىككى. چىرىكلەشكەن بىر ئورگانغا ئايلاندى، ئۈچ. دېمەك، نېمە ئىقتىدارى بار دېگەن يەرگە كەلدى بۇلار. مۇستەبىت ئەزا دۆلەتلەرنىڭ بوزەك قىلىشىغا ئوخشىدى. رۇسىيەدەك، جۇڭگودەك دۆلەتلەر بۇ قاتارغا كىرىۋېلىپ، ھەر قانداق ئىشنى قالايمىقان قىلىشقا باشلىدى، دېدى. بۇ يىلنىڭ بېشىدا رۇسىيە بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى بىخەتەرلىك كومىتېتىنىڭ ئۇكرائىنا توغرىسىدا قارارىنى ئىنكار قىلدى. چۈنكى بىخەتەرلىك كومىتېتىدا رۇسىيە ئۆزى بار دېگەن گەپ. بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ ئىقتىدارىنىڭ ئازلاپ كەتكەنلىكىنىڭ دەلىلى ئۇنىڭ كىشىلىك ھوقۇق كومىتېتىدۇر. مەسىلەن، كىشىلىك ھوقۇق كومىتېتى كۈچىيەلمىدى، كۈچ چىقىرالمىدى، قاتتىق ئىشلىيەلمىدى، تەپسىلىي ئىشلىيەلمىدى. بۇ ئىقتىدارنىڭ تۆۋەنلەپ كەتكەنلىكىنىڭ بىر قىسمىدۇر، دېدى. بۇ ئورگان، مەسىلەن، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ كىشىلىك ھوقۇق كومىتېتى، بۇ ئورگان پاكىستان، كۇبا، جۇڭگو، ۋېنېسۇېلا، لىۋىيە، سۇدانغا ئوخشاش كىشىلىك ھوقۇقنى مەنسىتمەيدىغان قەلەندەر دۆلەتلەرنىڭ ئۇۋىسىغا، قارارگاھىغا ئايلاندى. بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى تىنچلىق، سەھىيە، مائارىپ ئىشلىرى، چىرىكلىشىش، ئىقتىساد تەرەققىياتى قاتارلىق ھالقىلىق مەسىلىلەرنى ھەل قىلىش ئىقتىدارىنى يوقىتىپ قويدى. شۇڭلاشقا يېڭى خەلقئارا ئورگان، دېموكراتىك دۆلەتلەر تەشكىلاتى ئاستا-ئاستا بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ ئورنىغا ئۆتۈشى كېرەك. بۇ دېموكراتىك دۆلەتلەر ھىندىستان، نىگېرىيە، جەنۇبىي ئافرىقا، بىرازىلىيە، مېكسىكا، ياپونىيە، ئاۋسترالىيە، ئامېرىكا، گېرمانىيە، پولشا قاتارلىق 10 دۆلەت. ئاھالە ۋە نوپۇس، ئىقتىساد ۋە رايون دائىرىسىدە تۈرتكىلىك رول ئوينايدۇ. ۋە DN، بۇنىڭغا ھازىر ئىسىم قويۇپتۇ، ئاۋۋالقىسى UN، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى، بۇ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىغا DN، يەنى دېموكراتىك دۆلەتلەر ئىتتىپاقى مۇھىم رول ئوينايدۇ. ئەنگلىيە بىلەن فرانسىيە ئۆتكەن زاماندىكى مۇستەملىكە ئەللىرى بىلەن ھازىرغىچە فرانسىيە، ئەنگلىيە ناھايىتى ياخشى مۇناسىۋەتتە بولۇۋاتىدۇ. مەسىلەن، مەدەنىيەت ئالماشتۇرۇش، ئىقتىساد ئالماشتۇرۇش جەھەتتە. لېكىن فرانسىيە، ئەنگلىيە بۇ مۇستەملىكىلىرىگە ئاللىقاچان مۇستەقىللىق بېرىۋەتتى. مەسىلەن، 20-ئەسىرنىڭ 60-يىللىرىدا. ھازىرغىچە ئالاقە مۇناسىۋەت بۇ مۇستەملىكە مۇناسىۋىتى ئەمەس، بەلكى مۇستەملىكىدىن قۇتۇلغان، مۇستەقىللىق بېرىۋېتىلگەن دۆلەتلەر بىلەن بولغان مۇناسىۋەت. شۇڭا ياخشى مۇئامىلە قىلىۋاتقانلىقى ئۈچۈن فرانسىيە بىلەن ئەنگلىيەمۇ يۇقىرىقى دېموكراتىك دۆلەتلەر قاتارىغا كىرىشى كېرەك. بۇ دېموكراتىك دۆلەتلەر قاتارىدىكى تەشكىلات ياكى DN، ئۇ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ ئورنىغا ئۆتۈشى كېرەك. بۇنى ھازىر ئىككى ئادۋوكات، گوللاندىيەلىك، بېلگىيەلىك، كالىفورنىيە ئامېرىكىلىق ئۈچ ئادۋوكات ئوتتۇرىغا قويدى، ۋەتەنداشلار. ئۆتكەندە بۇ توغرىدا بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ كىشىلىك ھوقۇق كومىتېتى، يەنى بىخەتەرلىك كومىتېتىنى ئۆزگەرتىش توغرىسىدا ناھايىتى كەسكىن مۇنازىرە بولدى. مۇشۇ يىلنىڭ بېشىدىمۇ قاچان؟ ئەنىڭدىن كېيىن ئەمدى ما ئوتتۇرىغا چىقتى. ھازىر بۇ ئۆزگەرتىش، بۇ ئىسلاھ قىلىشلار، بۇ ۋاقىت قاچان كېتىدۇ، بۇنى سىز بىز پەرەز قىلالمايمىز، ۋەتەنداشلار، لېكىن بىر ئۆزگىرىشنىڭ باشلىنىشى بولىدۇ. ئەمدى ئۆتكەندە بىز سىلەرگە بىر نەرسە سەمىڭلەرگە سالغانتۇق. رۇسىيەنىڭ ئەھۋالى بۇ، كۆردىڭىز، سانائەت تۈگىدى. جۇڭگونىڭ ئەھۋالى ئۇ. ھازىر جۇڭگوغا دۇچ كېلىۋاتقان ھەممە زىددىيەتلەرنى بىر يەرگە قويۇپ قويۇپ تۇرۇپ، بۈگۈن تۈنۈگۈنلەردىن تارتىپ ھازىر پۇلغا قارايدىغان يىللار سۆزلەۋاتقان، ئەڭ دەھشەتلىك يېتىپ كېلىۋاتقان بىر ئاپەت ھازىر پۇل پاخاللىق، پۇل قىممىتىنىڭ چۈشۈپ كېتىشى جۇڭگودا. پۇل پاخاللىقى بولىدۇ، پۇل قىممىتى چۈشۈپ كېتىدۇ. بۇ زەربە ئىنتايىن زور زەربە. چۈنكى دەيدۇ ھازىر، بۈگۈن پۇل قارايدىغان يىللار ئىككى قۇدرەتلىك كۈچ، ئامېرىكا قوشما شتاتلىرى ئارمىيەسى بىلەن ئامېرىكا قوشما شتاتلىرى دوللار. ھازىر پۈتۈن دۇنيادا دوللار ئۆزىنىڭ كۈچىنى كۆرسەتتى دەيدۇ. مەخسۇسلا جۇڭگولا ئەمەس، لېكىن پۈتۈن دۇنيادا دوللار ئۆزىنىڭ كۈچىنى كۆرسەتكەندە، ھازىر جۇڭگو بۇ كۈچ كۆرسىتىشكە تاقابىل تۇرىدىغان يول يوق. ئۆتكەندە بىر دېدۇق، بۈگۈن يەنە بىر دەيمىز. چۈنكى بۈگۈن ئۈچ تور بېتى مەخسۇس مۇشۇ توغرىدا توختالدى. ھەتتا ناھايىتى ئۇزۇن ماقالە كەلدى، ۋەتەنداش. ئەگەر ۋاقتىمىز يەتسە، ئەتىگەنلىك سۆزلىشىمىز مۇمكىن. چۈنكى مېنىڭ كاللامدا بىر تەسىر بار، مەن سىزگە دېدىمغۇ، 1985-يىل دوللارنىڭ ئۆزگىرىشى دۇنيانىڭ ئۆزگىرىشىنى ئېلىپ كەلدى دەپ. ھازىر دەل شۇ ۋاقىت. مەن ئاندىن پۇلغا قارايدىغان يىللار ئۈچ قېتىم مۇشۇ ساننى يېزىپ قويدۇم، 1985، بۈگۈن يەنە سۆزلەۋاتىدۇ. تۈنۈگۈن سۆزلىگەنتى، بۈگۈن يەنە سۆزلەۋاتىدۇ. ئەتە ھەققىنى كۆرىمىز، ۋەتەندىشىم، ۋاقتىمىزغا. سىلەرگە دەيدىغىنىمىز ھازىر ئۈچىنچىسى رۇسىيە، جۇڭگو ئۇنداق كەتتى. ئۈچىنچىسى ئىران. 19-كۈنىدىن باشلاپ، 9-ئاينىڭ 10-كۈنى ھازىرغىچە ياغلىق ئىنقىلابى. بۇ دەھشەتلىك كۆتۈرۈلگەن ئىنقىلاب بولدى. بۇ تويدى ئىران دېگەن گەپ مۇستەبىت ھاكىمىيەتكە، ئوتتۇرا ئەسىر ھاكىمىيىتىگە ئىران خەلقى تويدى دېگەن گەپ. بۇ قېتىم ئەمدى باستۇرۇپ، تۈنۈگۈن 76 ئادەمنى نامايىشقا چىققان نامايىشچىلاردىن 76 ئادەمنى ئېتىپ ئۆلتۈردى، باستۇردى. چىرىكلەشكەن بىر ھاكىمىيەت، 15-ئەسىرنىڭ بىر ھاكىمىيىتى ئىران نامايىشقا چىققان 76 نەپەر نامايىشچىنى ئېتىپ ئۆلتۈردى. ئاۋۋىلى سەككىز دېگەن ئىدى. بۇ قېتىم ئەمدى 76 نەپەر دەپ كەلدى. بۇ چوڭ باستۇرۇش، ۋەتەنداش. ئېغىر باستۇرۇش. لېكىن ئۈچ دۆلەتنىڭ تەقدىرى. بىز ئارىلىق نېمە دېدۇق؟ ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسىدە ئىككى نەپەر ئاۋام پالاتا ئەزاسى نېمە دېدى؟ ئوق مەركىزى دۆلەتلەر. ئىران، جۇڭگو، رۇسىيە. جۇڭگونىڭ ھالىنى كۆرۈپ تۇرۇۋاتىسىز. رۇسىيەنىڭ ھالىنى ھازىر كۆرۈۋاتىسىز ياكى مۇشۇ بىر يىلدىن بېرى كۆرۈۋاتىسىز. ئەمدى ئۇنىڭ قوشۇلۇپلا ئىراننىڭ ھالى نېمە؟ بۇ ئۈچ دۆلەت قايسى كۈن، قايسى كويدا، قانداق بولۇپ مۇشۇ كوي مۇشۇ كۈنگە چۈشۈپ قالدى؟ سەۋەبى نېمە؟ ھەممىسىنىڭ سەۋەبىنى مۇشۇ دۆلەتلەرنىڭ ئۆزىدىن ئىزدەش كېرەك. رۇسىيەنىڭ كېڭەيمىچىلىك خاھىشى، جۇڭگونىڭ تاجاۋۇزچىلىق ۋە دۇنياغا ھۆكۈمرانلىق قىلماقچى بولغانلىقى، ئىراننىڭ مۇستەبىتىزمى، ئەقىدە مۇستەبىتىزمى، ئەقىدىنىڭ توغرا خاتالىقىنى ئىران ئۆزى بىلەمدۇ بىلمەمدۇ، ئىككىنچى گەپ، ئەقىدە مۇستەبىتىزمى. ياكى بۇنداق ئېيتقاندا، ئەقىدىگە ئارىلىشىپ كەتكەن، ئۆرپ-ئادەتكە ئايلىنىپ كەتكەن، ھېلىقى نېمە دەيمىز، چۈپرەندە ئىدىيىلەر. چۈپرەندە ئىدىيىلەر، خۇراپىي ئىدىيىلەر. ھازىر ئىراننى مۇشۇ كۈنگە قويۇۋاتقان ئىدىيە شۇ. ئۇنىڭدىن كېيىن ئىراننىڭ غەربكە، غەرب دۇنياسىغا، ئامېرىكا قوشما شتاتلىرىغا قارشى تۇرۇش ئىدىيىسى. بۇنى ئىران خەلقى ئەزەلدىن قوبۇل قىلمىدى، ھازىرغىچە. بۇ ھۆكۈمەت، خامانېي ھۆكۈمىتى قارشى تۇرۇپ كەلدى. ئەمدى كۈچ، دۆلەت كۈچى بىلەن قولىدا ھېچنېمىسى يوق بىر پۇقرالارنىڭ ئوتتۇرىسىدىكى زىددىيەتنىڭ كۈرەش شەكلىگە ئېتىبار بەرسىڭىز، ئۇنىڭ ئاقىۋىتىنىڭ قانداق بولىدىغانلىقىنى ئۆزىڭىز بىلىسىز. ئەمدى ۋاقتىنچە كۈچ يەتمەيدۇ. ئەمدى خۇدا بۇنىڭ نۇسرەت ئاتا قىلغان كۈنى بۇنداق ھاكىمىيەتلەرنى خەلق ئاغدۇرۇپ تاشلىيالايدۇ. ئەمدى رۇسىيەنىڭ ھالى مۇشۇ دەرىجىدە. ئەمدى تۈنۈگۈنلەردىن ھازىر قەيەردە؟ ئۇكرائىنانىڭ قايسى شەھىرىدە؟ خېرسون ئەمەس، يەنە بىر كىچىك شەھىرىدە 5000 نەپەر رۇسىيە ئەسكەرى قورشاۋدا قالدى. ھازىر ئۇلارنى قانداق بىر تەرەپ قىلىشنى ۋلادىمىر پۇتىن بىلەلمەيۋاتىدۇ. ئۇكرائىنا ئارمىيەسى 5000 نەپەر ئەسكەرنى رۇسىيەنىڭ قورشاۋغا ئالدى.